آہدا، السلام علیکم، کیا حال ہے؟ آہدا، ٹھیک طبیعت سی ہے، ٹھیک ہے۔ آہدا، اے جیکے ماݨھوں اساں قوم دے مارے سے، نو ماݨھوں، ہݨ کوئی ماݨھوں سمجھدا پئے یار اے ڈکیتی اچ مارے نے، کوئی سمجھدا پئے کہ منتھلی منگیے نے، کوئی منتھلی اچ نہ سے مارے، نہ کوئی ڈکیتی اچ نے۔ اساݙے پہلے ماݨھوں مروے ودے ہن، پنج بھرا، چھیواں بھاٹریا، ستواں دوست، اے ماݨھوں مروے ودے ہن، اوندی خاطر اساں اے ماݨھوں مارے سے۔ ایہو ٻلے کوں پیسے ݙے تے مروائے نے اساݙے ماݨھوں ڈی ایس پی ناصر مہر کوں۔ اتھوں کشمور کنوں ماݨھوں پکڑوائے نے، اتھوں مار ٻلا ایندے پمپ تے جھمراں کھیݙیاں ہن۔ اے خود ہار پوائے نے جیں کوں اساں مارے سے، بالکل اساں یعنی مچ دا پاند منگیے سے، پاند نہ ݙیندے ہن۔ کوئی ماݨھوں کیویں سمجھدا پئے، کوئی کیویں کہ بابا آکھیندے پئن منتھلی دی خاطر، کوئی منتھلی دی خاطر نہ، اے ساݙی دشمنی ہے نال۔ ٹھیک ہے، ہݨ اے کوئی ماݨھوں شیطان شیطان کھوڑ ٹپاں ݙتی ودن، اے ٻئے مرویسن۔ اللہ خیر کریسے ودھیک۔ بالکل اساں حق تے لڑدے پیوں، اللہ خیر کریسے۔ پہلے ٻلے کوں مارے سے، ݙوجھا نمبر ایندا۔ ہݨ ݙیکھدے پیوں جے کہیں کوں ٹپاں ݙتی ودن، اللہ بھلائی کریسے ودھیک۔ اے ٹکریل کھوڑ ودن جے رڑدے ودن، ٻکاٹاں ہݨ نکلدیاں پئین۔ آکھ بے غیرت توں جیڑھے تساں کیتا وے جے اساݙے ماݨھوں ست موئے ہن۔ ہݨ بے غیرت آکھ تساں ٻکاٹاں نکلدیاں پئین، ہݨ اے جے نو ٻئے مرسن وے دھی چوت۔ اساݙے ماݨھوں موئے نوں جیڑھے اے کیتا نوں جیڑھے ہڑتالاں عوام بے غیرت نہ کر سڳدی۔ ہݨ صادق آباد دھرݨے گھتی ودن، کیا تھیسے وے بے غیرت۔ D P O, D S P اے رلے ہوئے ہن، بالکل ایویں سمجھ۔ اے ڈی پی او، ڈی ایس پی مدعا نال رلیا لین، بالکل پہلے ہی نے پیسے گھن، ایہا پولیس محکمہ ساݙے ماݨھوں مارے ہن۔ ٹھیک ہے نا، اللہ خیر کریسے۔ چنڳی ڳالھ ہے، عوام جے کہ تساں بکواس مریندے پیو نا، چپ کر ٻہہ ونڄو، تساݙے بکواس نال کجھ نہ تھیسے۔ بالکل، باقی اساں منیندے پئے ماݨھوں، اساں مارے سے، اساں لکدے نہیں پئے۔ ٹھیک ہے نا، اللہ خیر کریسے بقایا۔ جیکے ماݨھوں شیطان شیطان چمچے ودن نا، ہݨ چمچے ناحق ماݨھیں دے اتے پرچے ݙیوائے نے، بے غیرت روٹیاں تے سڄے چا آمدے ہن۔ ہݨ غریب غریب کوں پھسوائے نے، چمچیں دی خبر لڳسی، اللہ خیر کریسے۔ کتنے تساں ماݨھوں ٻدھویندو، تساں ٻدھواؤ۔